بسم الله الرحمن الرحيم ويسألونك او تپوس کیستانا عن المحیض پباردیس کی قل ورتویا هو اذن دا یو بیماری دا فاعتزلوا النساء لرشی د خزنا فی المحیض پبافالتیس کی ولا تقربون ومن ذکی گئی دیتا حتی تردی پوری یطهرنا چی پاکشی فیضا تطهرنا ارگل چی پاکشی فاتون رات لکوی دیتا من حیث امرکم اللہ داغ طرفنا چوکم کردی اللہ ان الله یقینا الله يحب التوابین من کئی توبه استنکو سرا ويحب المتطهرین او من کئی د پاکی کونکو سرا نساؤکم خزستاسو حرس لکم زید پسل لتاسو لرا فاتو حرسکم راتلکوی فضل خپلتا انا شیتم فکم کیفیت چی خوخویستاسو وقدمو او مخکیوالو کئی لانفسکم دا پار دا زانو نخبلو واتقوا اللہ ویریگی دا اللہ نا والم پوشی انکم یقینا تاسو ملاقو مخامخ کیدن کے دی اللہ سرام وبشر المؤمنین او زیر ورکی مومنانو تام ولا تجعل الله مگر زوی اللہ لرا عرضتا ڈال لأیمانکم دا پارد قسمون استاسو ان تبرو دا چی نیکی بنکوئی وتتقو پرہزگاری بنکوئی وتصلحو بین الناس و اصلاح بنکوئی پمنز خلقو کے واللہ سمین علیم اللہ دے اوریدن کے اوپوام لا یواخذکم اللہ ننسی اللہ تاسو لرام باللہوی پا بیرادی قسمونو باللہوی فی ایمانکم پا بیرادی قسمونو استاسو ولیکی یواخذکم لیکن نسی تاسو بما پاغس باندے کسبت قلوبکم چی کس کڑوی جرون استاسو چکڑی دی زرون استاسو واللہ غفور حلیم اللہ دے بخون کے صبرناک للذین دا پار دا کسانو یولونا چی قسمون خوری من نسائم دا خزخ پلونا تربسو انتظار بکی اربعت اشہر سلور میاشتی فإن فاو کچر تراو گرزیدا فإن اللہ یقینا اللہ غفور رحیم بخون کے مہربان دے وإن عزم الطلاق او کچرتا کستیو کد طلاق فإن اللہ یقینا اللہ سمیع علیم اوریدن کے دے او پو دے